ਅਸੀਂ ਗਵਾਹੀ ਦਿੰਦੇ ਹਾਂ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਾਤ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕੋਈ ਮਾਬੂਦ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕੋਈ ਇਲਾਹ ਨਹੀਂ, ਤੇ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਇਹ ਨਿਮਤਾਂ ਨੂੰ ਨਸੀਬ ਨੇ, ਇਹ ਬੜੇ ਬੜੇ ਇਨਾਮ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਸੀਬ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਗੱਲਾਂ ਤੇ ਇਹ ਬਾਤ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਜਿਹੜੇ ਮੁਸਲਮਾਨ ਨੇ ਇਸ ਰਾਤ ਦੇ ਬਿਆਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਾ ਕਿ ਹੋਰ ਨਿਮਤਾਂ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਨਿਮਤਾਂ ਸਾਰਿਆਂ ਹੋਈਆਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਆਏ ਸਾਨ ਦੇ ਇਨਾਮ ਅੱਲਾਹ ਨੇ ਆਪਣੇ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦਰਜਾ ਦਾਦਾ ਤੇ ਕੀਤਾ ਹੈ। ਪਰ ਮੈਂ ਦੋ ਇਹਸਾਨ ਹੋ ਗਈ, ਪਰ ਮੈਂ ਜਨਮ ਦਾ ਬੋਲ ਦਾ ਇਸਲਾਮ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਚਲੇ ਗਏ, ਜ਼ਬੂਰ ਤਬਦੀਲ ਹੋ ਗਈ।
تورات کی ذمہ داری حفاظت موسیٰ علیہ السلام تے انجیل کی حفاظت عیسیٰ علیہ السلام دے ذمہ تے زبور کی حفاظت داؤد علیہ السلام دے ذمہ تے جدو آئے غلام دی واری اللہ پاک نے یہ نہیں آکھیا میرے نبی محمد دی حفاظت کرنا کیونکہ اللہ پاک نوں معلوم ہے کہ جس موسیٰ علیہ السلام دے نام تو بعد انہاں نوں ذمہ داری لگائی تے جد تک انہاں دی امید دیتی اس وقت تک ذمہ داری نہیں ہوئی تے جدو چلے گئے جب تک موجود رہے اس وقت تک تبدیلی نہ آئی تے تو دنیا توڑ گئے تے وہ انجیل دے اندر تبدیلیاں آ گئیں پتہ نہیں کنیاں کنیاں آیتاں تبدیل کر کے اپنے مطلب دیاں آیتاں بنا لیاں نے داؤد علیہ السلام دی ذمہ داری لگائی تے جب تک موجود رہے اس وقت تک تبدیلی نہیں آئی تے تو دنیا تو چلے گئے تے وہ اندر تبدیلیاں آ گئیں کدی ایسا نہ ہوئے کہ میرے نبی محمد دے دنیا تو چلے جان تو بعد قرآن دے تبدیلیاں نہ آ جان اس واسطے جمال تو تیرے پرانی سے میں آئے
ਤੇ ਕੁਰਾਨ ਦਾ ਤਨਵੀਨ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਲੇਕਿਨ ਕਰ ਸਕੇ ਨਹੀਂ, ਇਹਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਦਰਸ ਕੱਢ ਸਕੇ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਕਲਾਮ ਰਹਿਮਾਨ ਹੈ, ਕਿਸੇ ਇਨਸਾਨ ਦਾ ਕਲਾਮ ਨਹੀਂ। ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਸਫਾ ਪਹਾੜੀ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ ਤੇ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਆਇਤਾਂ ਦਾ ਪੜ੍ਹਦੇ ਨੇ। ਅਬੂ ਜਾਲ ਗੁਜ਼ਰਿਆ ਆਂਦਾ ਅੱਜ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਕਿ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅਲੱਗ ਅਲੱਗ ਬਹਿ ਕੇ ਪਹਾੜਾਂ ਦੀਆਂ ਚੋਟੀਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਆਇਤਾਂ ਜੋੜ ਜੋੜ ਕੇ ਤੇ ਆ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਬਿੱਲਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਮਿਲੋਂ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਨ ਦੀ ਤੇ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ।
فرمائی اللہ کا مقابل عمل دے گی تو بھی عطا فرما ہے. اللہ پاک کا اعلان ہے کہ اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم یہ قرآن یہ کتاب عطا پانے والا نازل کی گئی ہے اچھا
اللہ تعالیٰ توفیق عطا فرمائے. توجہ فرماؤ جی عمرے والوں کا کہ اللہ تعالیٰ ہو بہن نے کر گیا جا کے انہوں نے گھمایا دیکھا. اب میں دیکھ لیا واقعی بہن فاطمہ بہنوئی سہیت دونوں مسلمان ہو چکے دونوں مسلمان ہو چکے ہیں. فرمان دے جناب عمر رضی اللہ تعالیٰ ہو اپنے بہنوئی سہیت دونوں تالے جمعہ والے سینے سے بہ گئے. بہن فاطمہ دوڑ کے آئی آ کے آئی میں بھی جا آج تو میں بے وقت کرنے لگا یاد رکھ لے بے شک ساڈیاں جاناں ختم ہو سکدیاں نے پر جڑا اساں کلمہ محمد دا پڑھ لیا ہے اساں جڑا تعلق جوڑ لیا اللہ نے میرے عمر کو یہ شان عطا فرمایا ہے. اللہ کے پیغمبر
جانتے ہونا اگو شیطان آندا ہوئے تو مرد آسایا بے کے دور جانا اللہ اللہ کمیں کیا جاتا اللہ پاک پروردگار نے اس طرح سے کتاب نازل کی تھی تاکہ اس کتاب سے بھی لوگوں کو اندھیرے سے کٹ کے روشنی کی طرف لے آ اور واقعہ تنگی تیئیس سال کا نبوت کی زندگی کے اندر قربان جاوا میرے آقا محمد رسول اللہ نے کل لوگوں کو قرآن سنایا کہ کنڈا ملیا تو تان سنایا کہ ڈو ملے نے تو تان سنایا کہ میلا ہو رہا تو تان جا کے قرآن سنایا اور مکے کے بازار کے اندر قرآن سنایا کہ بندہ سے کھول کھلو کے قرآن سنایا اور مدینہ طیبہ کے بازار میں قرآن سنایا اور اللہ پاک پروردگار نے اس قرآن سنان کے نال پھر ایک شان عطا فرمایا کہ اور دور دراز تک اور اسلام کا کنڈا لگا اللہ اکبر اس واسطے دعا ہے کہ اللہ پاک پروردگار مینوں اور تمام مسلمانوں اس سچی تے سچی کتاب نال اللہ سچی محبت عطا فرما اللہ سچی محبت عطا فرما دے اس کتاب نال سچی محبت دا معنی کیے کہ جو احکامات اللہ پاک نے اس دے اندر نازل فرمائے نے ایمان والو اپنی زندگی تے لاگو کر ساڈیا عادتاں ساڈیا ریاضاں ساڈیا عبادتاں ساڈے کاروبار معاملات زندگی تمام تر کتاب تے قرآن دے مطابق اور نبی محمد دے فرمان دے مطابق ہو جا تے سوچ لو کہ فاضل دنیا و آخرت دنیا تے بھی کامیاب ہاں اور آخرت تے بھی کامیاب ہاں کیونکہ جنہاں لوکاں نے اس قرآن نال پیار کیتا ہے نا او جنہاں لوکاں نے اس نال پیار کیتا اس نال محبت کیتی اس نوں پڑھیا اس تے عمل کیتا اللہ نے دنیا دے اندر بھی انہاں نوں دس دتا کہ آ تہاڈا مقام اعلی جنت ہے جے میں ایک بات ہے کرنا جانا جدی طرف اشارہ کرنے والا کیتا ہے کہ آ ویکھو ایک خاتون ایک بی بی اللہ تعالی اللہ ساڈے اس دور دیا بیبیاں نوں قرآن نال اے ہو جی محبت عطا فرما دے کیونکہ اج دا دور جڑا ہے کیوں جی جس معاشرے وچ خوشی اور میں رہ رہا ہے سامان نہ سوچو اے ہو عید دے دن حضرت عید دے دن خریدو فروخت واسطے جان والی بیبیاں برہم اللہ برہم کٹویں دے بعد بلکہ اللہ میں توبہ اللہ میں توبہ حالات اس قسم پہ آ گئے کہ اللہ کا عذاب نازل نہ ہو گئے تو کی ہو گئے اے بلا مبارک رب دے کول کٹ بیٹھا کھلوتا اے تے مبارک اے جی اچھے نا اے اے چوتا کر تاں تھا کھلی اور موتی دے لنگائے نے کہ بازار دے اندر سبوں جتنے نوجوان نے نا محبت دنیا اور ذریعہ اللہ نے بلی جناب عبداللہ ابن مبارک رحمہ اللہ حج بیت اللہ کر کے آ رہے ہیں واپسی کے سواری کے سوار ہوئے آ رہے ہیں بیابان جنگل علاقہ تک کوئی آن جان والا قافلہ نظر نہیں آتا کوئی انسان نظر نہیں آتا تو کی دے گیا ایک بابر شیر تو لے کے کائنات کا پردہ کیتا ہوا ہے اللہ اج میری ماما کائناتیاں نو اللہ ایہو جا حیات عطا فرما دے ساتھ لے کے کائنات تک واپس بیٹھی ہوئی ہے قابوں تے جناب عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ آ رہے ہیں سواری تے جدو کا کوڑا ہے تے ویکھیا نہ کے قابلہ نہ پیچھے قابلہ نہ سجے کوئی انسان نہ کبھی کوئی انسان آخری بات جنگل ہے آدھا کدک جنگل ہے اللہ
جناب عبداللہ فرماتے ہیں کہ بنو سمجھ آ گئی میرے مومنہ پہنانا تیتے بھلی بیٹی ہے قابل تو بچے دور بچے رہ گئی ہے فرماتے ہیں جناب عبداللہ بولتے ہیں اے میری مومنہ پہن ایک دل سے دل سے بتا کنے دن دیوں کی ناجر ہو گیا یہ تے فرماتے ہیں اس مومنہ نے پھر قرآن پڑھے آئے آمین سلات لیال سبیر فرمان دیتا ہوں مانا تھا
ਸਮਨ ਬਤਾਉਂਦਾ ਇਹ ਮੇਰੇ ਅਨੀਦਾ ਇਹ ਠੀਕ ਹੈ ਕਿ ਹੁਣ ਨਾਮ ਤੇ ਨਹੀਂ ਹੈ ਪਰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਨਬੀ ਉਹਦੇ ਨਾਲ ਦਾ ਅੱਲਾਹ ਦੇ ਆਮ ਅਜਰ ਸਵਾ ਮਿਲ ਜਾਏਗਾ ਉਹਨੂੰ ਅਜਰ ਸਵਾ ਮਿਲੇਗਾ ਫਰਮਾਉਂਦੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹਾ ਕਿ ਵੀ ਤੂੰ ਆਪਣਾ ਪੈਰ ਪਾਕੀਏ ਔਰ ਅਜਰ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ਹੈ ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਇਹ ਗੱਲ ਆਖੀ ਕਿ ਇਹ ਮੇਰੀ ਭੈਣ ਤੇਰਾ ਨਾਮ ਕੀ ਹੈ ਤੇਰਾ ਨਾਮ ਕਿਆ ਹੈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਾਦ ਕੋਲ ਮਿਲ ਕੇ ਤਾਂ ਪੇ ਮਰੀਆ ਬਾਦ ਕੋਲ ਮਿਲ ਕੇ ਤਾਂ ਪੇ ਮਰੀਆ ਇਹ ਜਿੰਦਾ ਬਾਲਾ ਮੈਂ ਆਹਲੇ ਹਾਂ ਕਾਫਲਾ ਨਜ਼ਰ ਆਇਆ
ਜਦਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਲਾ ਕੀਤਾ
ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਖਾਣਾ ਖਾ ਲਿਆ ਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਨੌਜਵਾਨਾਂ ਨੇ ਗੱਲ ਆ ਗਈ ਕਿ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਜਾਏ ਮੈਂ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਉਹ ਜਿਵੇਂ ਚਾਚਾ ਜੀ ਅੱਜ ਤੁਹਾਨੂੰ ਜਾਣ ਦੀਆਂ ਇਜਾਜ਼ਤਾਂ ਅਸੀਂ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦੇ ਅੱਜ ਦਾ ਦਿਨ ਸਾਡੇ ਕੋਲ ਰਹੋ ਕੱਲ ਨੂੰ ਕੰਮਾਂ ਦੇ ਲੈ ਜਾਣਾ ਉਹ ਮੈਂ ਠਹਿਰ ਗਿਆ ਉਹਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਠਹਿਰ ਗਿਆ ਵਾਂ ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਸ ਵਕਤ ਜਾਣ ਦੇਣਾ ਕਿ ਹਜ਼ਰਤ ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਵਕਤ ਆਇਆ ਤੇ ਉਹ ਚਾਰੇ ਨੌਜਵਾਨ ਆਪਣੀ ਵਾਲਦਾ ਦੇ ਕੋਲ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ ਤੇ ਆਖਾਂ ਜਾਂ ਦੁਆ ਗਏ ਆਖਾਂ ਜਾਂ ਦੁਆ ਰਹੇ ਨੇ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਜਾ ਕੇ ਕਿ ਇਹ ਨੌਜਵਾਨੋਂ ਕੀ ਗੱਲ ਹੈ ਕੀ ਮਸਲਾ ਕੀ ਮਾਮਲਾ ਹੈ ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਉਹਨਾਂ ਨੇ ਅਜੇ ਕੀ ਕਰਨਾ ਉਹਨਾਂ ਨੇ ਅਜੇ ਕੀ ਜਵਾਬ ਦੇਣਾ ਹੈ ਉਸ ਮੂਮਿਨਾਂ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਹੈ ਵਜਾਦ ਸਕਰਾ ਗੁਲ ਮੌਤੇ ਤੋਫੀਕ ਦਾ ਫਰਮਾ ਬਣਾ ਰਹੀ ਨਾ ਮਿੰਨਤ ਰੱਬ।